ٿو سڪ سان سيس نوايان ٿو سڪ سان سيس نوايان. ٿو سڪ سان سيس نوايان ٿو سڪ سان سيس نوايان. هي ست گر سائين تون، هي ست گر سائين تون، ڪر ڪرپا مون تي پنهنجي، ڪر ڪرپا مون تي پنهنجي، ڪر ڪرپا مون تي پنهنجي، ڪر ڪرپا مون تي پنهنجي۔ ٿو سڪ سان سيس نوايان، ٿو سڪ سان سيس نوايان۔ هي ست گر سائين تون، هي ست گر سائين تون، ڪر ڪرپا مون تي پنهنجي، ڪر ڪرپا مون تي پنهنجي۔ نانءُ تنهنجو شرني پالڪ، نانءُ تنهنجو شرني پالڪ، ٻڌي آيو آهي ٻالڪ، ٻڌي تنهنجو شرني پالڪ، ٻڌي آيو آهي ٻالڪ۔ ڪر مهر ميا تون مالڪ، ڪر مهر ميا تون مالڪ، ڪر مهر ميا تون مالڪ، ڪر مهر ميا تون مالڪ۔ مان داون تنهنجي آهيان، مان داون تنهنجي آهيان، مان داون تنهنجي آهيان، مان داون تنهنجي آهيان۔ ٿو سڪ سان سيس نوايان، ٿو سڪ سان سيس نوايان۔ هي ست گر سائين تون، هي ست گر سائين تون، ڪر ڪرپا مون تي پنهنجي، ڪر ڪرپا مون تي پنهنجي۔ آشان تنهنجو گر شاهي، آشان تنهنجو گر شاهي، آشان تنهنجو گر شاهي، آشان تنهنجو گر شاهي، تون هيڻن جو همراهي، تون هيڻن جو همراهي، تون بيراهن جو راهي، تون بيراهن جو راهي، تون بيراهن جو راهي، تون بيراهن جو راهي۔ ڪو تنهنجي مٽ نه ڀايان، ڪو تنهنجي مٽ نه ڀايان، ڪو تنهنجي مٽ نه ڀايان، ڪو تنهنجي مٽ نه ڀايان۔ ٿو سڪ سان سيس نوايان، ستگر سائين، تون هي ستگر سائين تون، ڪر ڪرپا مون تي پنهنجي، ڪر ڪرپا مون تي پنهنجي۔ مان ڪپٽي ڪروڌي ڪامي، مان ڪپٽي ڪروڌي ڪامي، هو مان ڪپٽي ڪروڌي ڪامي، مان ڪپٽي ڪروڌي ڪامي، تون بخشند آهين سوامي، تون بخشند آهين سوامي۔ مان ڪپٽي ڪروڌي ڪامي، مان ڪپٽي ڪروڌي ڪامي، تون بخشند آهين سوامي، تون بخشند آهين سوامي۔ ڪهي ٽيون انتريامي، ڪهي ٽيون انتريامي، مان تنهنجو داس چوايان، مان تنهنجو داس چوايان، مان سوالي تو در آهيان، مان سوالي تو در آهيان، هي ستگر سوامي تون، هي بابر سائين تون، ڏي نام جو دان ديالو، ڏي نام جو دان ديالو، ڏي نام جو دان ديالو، ڏي نام جو دان ديالو۔ پريم سان چئو شري رام۔ شري رام۔ ستنام ساکي۔ ستنام ساکي۔ ستنام ساکي۔ ستنام ساکي۔ ستنام ساکي۔ ستنام ساکي۔ پرم آدرڻيه ستگرو مهاراج، انهن جي سروپ ۾ ويٺل پوڄني يوگ اسان جا سنت مهاتمائون، گڻي جن منڊل ۽ ستگرن جي سروپ ۾ ويٺل ستگرن جي پياري ڀاڳن واري سدا سهاري ساڌ سنگت، پريم سان چئو شري رام۔ شري رام۔ ڀڳوان جنهن کي اسان ائين کڻي سمجهو اسان جو مالڪ آهي، اسان جو سڄڻ آهي، اسان جو سهرد آهي، اسان جو هر ڳالهه ۾ مددگار آهي ۽ هڪڙي وڏي ڳالهه چئجي ته پنهنجو پاڻ آهي۔ پريم سان چئو شري رام۔ پرماتما ڪوئي جدا ناهي۔ ڀڳوان جي ڀڳتي ڪير به ڪري، پر جيڪر ڀڳوان کان جدا ٿي ڪري ڀڳتي ڪري ته اها ڳالهه ليکي ۾ نه ايندي آهي ۽ ڀڳوان پاڻ سان ملي ڪري ڪيئن ملبو آهي اها هڪڙي ڳالهه الڳ آهي، پر ڀڳوان سان ملي ڪري ۽ ڀڳوان جي ڀڳتي ڪري ڀڳوان کان پاڻ کي جدا نه سمجهي ڪري اننيه ڀاو سان ڀڳتي ڪري اها هڪڙي ڀڳتي ڪجهه عجيب هوندي آهي. ڳالهين ڪرڻ ۾ اها ڳالهه ڪڏهن سمجهه ۾ ايندي نه. هي ته جيڪو ڪري سگهي ان کي ئي خبر پوندي آهي. ڀڳوان جي ڀڳتي سڪ سان، شرڌا سان، وشواس سان ڪجي اها هڪڙي ڳالهه آهي. پر ائين هڪڙي چيل هي پرماتما اسان جو سڄڻ آهي ان جي اسان کي سڪ هجي ته پرماتما الڳ آهي ان جي سڪ مون کي الڳ آهي ته اها وري ڀڳتي ڀڳوان نه چئي آهي. اهو ته پنهنجي سنڌ جو هڪڙو اصول آهي ڀئي سڪ به اها ئي آهي، سڄڻ به اهو ئي آهي، وري ان جي ياد چئو، انهيء جو سور چئو، سور معنيٰ تڪليف نه، ڏک نه، اها سڄڻ جي جيڪا ياد آهي، اها به ڪوئي اسان کان جدا ناهي، هڪ شيء آهي. سڪ سڄڻ ۽ سور مڙئي اکر هڪڙو، ائين چوڻ به ڪوڙ ته سڪ هجي ۽ سائين نه ملي. اها ڳالهه ڪٿي آهي ڪونه. سوامي رام سکداس مهاراج هوندا، پريم سان چئو شري رام. ستنام ساکي، ستنام ساکي، ستنام ساکي. چيائين اهو هڪڙو قاعدو آ يا ٻنڌن آ يا هڪڙي پڪ آ يا هڪڙو وشواس آ يا هڪڙو اهو اٽوٽ ستيه آهي جنهن کي يونيورسل ٽروٿ چئبو آ نه اها هڪڙي پڪي ڳالهه آ. ڪهڙي پڪي ڳالهه آ؟ چي جتي سڪ هوندي آ اتي سائين هوندو آ. جتي پريم هوندو آ اتي پرماتما هوندو آ. جيتري به ڳالهه سمجهو اکر ساڳيا آهن نالو اکرن ۾ مٽ سٽ ٿيندي آ. پريم سان چئو شري رام. پريم ۽ پرماتما جيڪر ڪير چئي جدا آهن ته اهو ڪوڙو ماڻهو آ. ڇو جتي به پريم هجي ڪٿي به هجي ڀڳوان ڪٿي هجي يا نه هجي پر پريم هوندو ته ان کي پرگهٽ ٿيڻو ئي پوندو آ. اس پريم سي نراڪار ڀي ديندا ان دکالي جي. اهڙي ڀڳوان کي ڇڪ ٿيندي آهي جو پريم جتي هجي ڀڳوان اتي پاڻهي پرگهٽ ٿي ويندو آهي. رامائڻ ۾ اها ڳالهه تلسي داس مهاراج ڪنهن طريقي سان لکي. ڏاڍو سڄي دنيا ۾ گوڙ ٿي ويو، کٽ پٽ ٿي وئي يا پاپ وڌي ويو. پوء سڀئي ديوتائون ان پرٿويء سان گڏجي ڪري شري وشنو ڀڳوان کي ڀڳوان کي ڳولڻ هليا. شري وشنو ڀڳوان نه پر ڪهڙي به پرماتما کي ڳولڻ هليا. چين هن وقت ڀڳوان جي ڏاڍي ضرورت آهي. ڪيئن نه ڪيئن ڀڳوان پرگهٽ ٿئي ته ڪم ٿيندو نه ته نه ٿيندو. ڪهڙو به حساب هجي. ڪيئن نه ڪيئن مڙئي ڀڳوان پرگهٽ ٿئي. سو هليا ان کي ڳولڻ لاء ڳولي ڳولي ٿڪجي پيا. پوء شنڪر ڀڳوان انهن ۾ ساڻ هو. شنڪر ڀڳوان ڀڳوان نه آهي؟ نه هيء ته ڳالهه ٺاهڻ جي آهي. پريم سان چئو شري رام. شنڪر ڀڳوان کان پڇن سائين ڳولي سڀئي ٿڪجي پيا آهيون ڀڳوان ملي ڪونه ٿو ڪٿي ملندو؟ ته شنڪر ڀڳوان يا وري پاروتيء کي سڄي رامائڻ جي ڪٿا ٻڌائي پيو. سائين سروڻ مهاراج جن به اها ڳالهه ائين ٻڌائيندا ها. چيائين، پاروتي ان سڀا ۾ مان به ويٺو هوس. سڀئي ديوتائون ويٺا ها. ڀڳوان کي ڳولي ڳولي سڀئي ٿڪا وڏي سڀا لڳي. چيائين، ڀڳوان کي ڪٿي ڳوليون؟ ڪٿي ملندو ڀڳوان؟ آهي ڪائي اهڙي جڳهه؟ چيائين، شنڪر ڀڳوان ويٺو آهي، هن کان پڇو. چيائين، پاروتي آئون ان سڀا ۾ ويٺو هوس، جڏهن ڏٺم ته هاڻ مون کي ٻڌائڻ ضروري آهي. ايتري دير ڳالهايم ڪونه، چپ ڪري ويٺو هوس. هاڻ سمجهيم ته مون کي ڳالهائڻ ضروري آهي. پوء مان اتي هڪڙي ڳالهه چئي، اها چوپائيء ۾ هن رام تلسيداس کي. اما هري وياپڪ هان هري وياپڪ سروتر سمانا هري رام. Hari وياپڪ هري وياپڪ سروتر سمانا. پريم تي پرڪٽ هوئي مين جانا. پريم تي پرڪٽ هوئي مين جانا. چيائين، ڀڳوان ته سڀني جڳهين تي آهي. اهڙي ڪا به جڳهه ڪونهي جتي ڀڳوان نه هجي. جيئن هيء پرٿوي آهي، ان ۾ پاڻي هر هنڌ آهي، پر جتي کوٽبو اتي ملندو. تيئن پريم جت ڀئي ڀڳوان سڀني هنڌ آهي، جتي پريم ڪبو. ڪنهن وڃي ڪري ڪنهن پٿر ۾ پريم ڪيو، ڇا چيم؟ ڳولڻ جي ڪانهي، ڀئي هڪڙو پٿر پيو هو، انهي ڪنڊ ۾ پٿر رکي، انهي ۾ ان ڀاونا رکي، ڀڳوان اتي مليو يا نه مليو؟ هي ته ڀڳوان ملي يا نه ملي، انهي لاء ثبوت گهڻئي آهن، پر ڪوئي جي ڌيان ڏئي سمجهي نه، ڌيان ڏئي نه ته انهي لاء ڪجهه به ڪانهي. ماڻهوء جو ڀاڳ کلندو آهي، ڪٿان کلندو آهي؟ ڪٿان به کلي سگهندو آهي، جتي هو وشواس رکندو اتي. سڪ چئو، وشواس چئو، شرڌا چئو، پريم چئو، جتي به هجي، ڀڳوان اتي ظاهر ٿيندو آهي، هڪڙي پڪي ڳالهه آهي. سوامي رام سکداس جو اهو هڪڙو ڀئي جيون جو انڀو چئو، پڪو نشچو چئو جي اها ڳالهه پڪي ٿيندي. ڀئي ڪٿي به ڪير پريم رکي، مان نٿو چوان هتي رکي ڪو هتي رکي، جهڙي به جڳهه تي، ڀلي ڪنهن خاص جڳهه نه هجي، ائين ئي ڪائي جڳهه هجي، انهي جڳهه تي پريم رکي، ڪنهن پٿر ۾ پريم رکي، ڪنهن تلاء ۾ پريم رکي، ڪنهن نديء ۾ پريم رکي، يا وري ڪهڙي جڳهه ڀئي هي خالي آهي، سائين نه سائين آسڻ، هن ۾ پريم رکي، ڀڳوان اتان پرگهٽ ٿيندو. ڀڳوان ته سڀني هنڌ آهي نه، جتي ڪير پئي، جيئن پاڻي آهي جتي ڪير کوٽي، ته پريم آهي سمجهو کوٽڻ، جتي ڪنهن پريم ڪيو، اتي ڀڳوان ظاهر ٿيندو. ماڻهو هجي، مرون هجي، پسون هجي، پکي هجي، ديوتا هجي، دئيت هجي، جڙ هجي، چيتن هجي، ڇا به هجي، ڀڳوان اتان پرگهٽ ٿيندو. ۽ جيڪر ماڻهوء جو ويچار ٿورو ڦير آهي، نه پريم ڪونهي، سڪ ڪونهي، شرڌا ڪونهي، ته پوء ڪرتا هجي، ڪرم هجي، ديش ڪال ڪرتا ڪرم. وچن نه ويهي ڪيئن آهي؟ ديش ڪال ڪرتا ڪرم. ديش آهي ڀائي هي ديش سٺو آ، ديش معنيٰ جڳهه. هيء جڳهه سٺي آ، هيء جڳهه خراب آ، ائين ٿيندو آ ڪائي؟ جنهن کي جهڙو تان ٺاهيو. ڀائي هندستان آ نه اهو سٺو آ، سٺو ڇا اتي جا ماڻهو سٺا آهن. وري چوندا آهن نه گجرات اهو ڀائي سٺو آ، گجرات سٺي آ، ڪيئن سٺي آ؟ جي اتي جا ماڻهو سٺا آهن. وري ڪٿي جا ماڻهو ڀائي ٿورا کٽ پٽ هيا، چي ملڪ سٺو ڪونهي. چي ڇو سٺو ڪونهي؟ چي هتي جهيڙاڪ ماڻهو رهندا آهن. کٽ پٽ وارا ماڻهو رهندا آهن ته ماڻهو سٺا يا خراب ٿيندا آهن، انهن جا خيال سٺا يا خراب ٿيندا آهن، ديش ڪجهه به ڪونهي. ديش ڪال ڪرتا ڪرم، وچن ويچار وهين. ۽ وچن آهي، چئي سائين وچن ڏاڍا سٺا آهن، تو ڌيان ڏئي ٻڌا ته نه ڀائي، جي تون ڌيان ڏئي ٻڌ نه، شرڌا پريم سان ٻڌ نه، ته چئي اهي سنت مهاتمائون ڌنڌو لڳائي ويٺا آهن، چي هن کي ڇا آهي، ڪجهه به چئي ڇڏيندا آهن. ۽ ڪير چئي نه نه ڀائي سنت مهاتمائون خبر اٿئي سچ چوندا آهن. سڄي دنيا ۾ هڪڙي ڳالهه ڪهڙي به ڪوڙي ٿي سگهندي آهي پر سنتن مهاتمائن جي ڳالهه ڪڏهن ڪوڙي ٿئي نه. وچن ويچار وهين پر ويچار ڪير ڪري ته. تي سر ترو تر تي ترو سر ترو تر مل. سرسري تير ملين. ڪلپ ورڪش جي هيٺان ڪوئي ماڻهو ويهه، پريم سان چئو شري رام. هي ٻڌايان ٿو ڀائي ڀڳوان پريم تي پرگهٽ ڪيئن هوندو آهي ته ڪهڙو به وڻ آهي، دنيا ۾ وڻ گهڻئي آهن، ڪلپ ورڪش ڪهڙو آهي؟ ڪنهن ڏٺو آهي؟ ڪنهن ڏٺو ڪونهي. ڪلپ ورڪش معنيٰ جنهن وڻ هيٺان ويهي ڪري ماڻهو جهڙي ڪامنا ڪري اها انهي پورڻ ٿئي. ڪهڙو وڻ اهڙو آهي جيڪو ڀئي ڪلپ ورڪش هجي؟ وري سيتا ويٺي اها اشوڪ وڻ جي هيٺان ويٺي هئي معنيٰ انهي جو شوڪ دور ٿئي. اهڙو ڪوئي وڻ آهي جنهن جي هيٺان اسان کي ٿوري شانتي ملي، من جي چنتا، شوڪ، دک، غم مڙئي گهٽ ٿئي، اهڙو ڪهڙو وڻ آهي ڳولي ڏيکاريو. چترڪوٽ ۾ اها ڳالهه صاف لکيل آهي، چيائين جيترا به دنيا ۾ وڻ آهن، اهي سڀئي ڪلپ ورڪش آهن ۽ سڀئي اشوڪ ورڪش آهن، سڀئي. ڪهڙو به وڻ وٺو، خالي توهان پنهنجي ڀاونا شڌ رکي ان هيٺان ويهو ته توهان جي ڪامنا به پوري ٿيندي ۽ توهان جي چنتا به لهندي. آلوڪ چترڪوٽ سي پاتا ترلوڪ هي هر تر ڪلپ ترو هي هر ورڪش اشو هر ورڪ. هر ورڪش ڪلپ ورڪش هي هر تر اشوڪ هي. ڪهڙو به وڻ هجي اهو ڪلپ آهي. هاڻ ڪهڙو به وڻ توهان ڳوليو، مان نٿو چوان ته ڀئي ٻاهر جيڪو اڪ هيٺ اڪ جو وڻ رکيل آهي، اڪ جو وڻ نه ٿيندو آهي، پودو ٿيندو آهي، پر جتي وڻ ناهي. اتي اڪ جي وڻ کي ئي وڻ چئبو آهي. اڪ جو ٻوٽو چئبو آهي ڪي اڪ جو وڻ چئبو آهي؟ جيترو به سمجهو ٿيندو ٻوٽو ئي آهي، وڻ ٻڻ ڪونه ٿيندو آهي. پريم سان چئو شري رام. پر اهو اڪ جو وڻ ٻاهر جيڪو ڪنهن قيمت جو ڪونهي، ائين ئي پيو آهي، پاڻ ئي پيدا ٿيو آهي. انهيء انهيء وڻ ۾، اڪ جي وڻ ۾ ڪير ڀاونا رکي، شرڌا رکي، وشواس رکي ۽ انهيء ۾ چئي ته اتي ڦل ملندس يا نه ملندس؟ صحيح سڌي ڳالهه ناهي، پر سڪ شرڌا کپي. سڪ شرڌا ناهي. هاڻ ان ڳالهه کي وري ابتو ڪري ڏسو، ڇو مون کي ڳالهيون سمجهه ۾ نه اينديون آهن ته مان وري الٽ پلٽ ڪري ڏسندو آهيان. جيڪا شيء نه سمجهه ۾ اچي ته ان کي اڳيان پويان ڪري ڏسبو نه هيئن هيئن ڪيئن ڏسبو آهي، وري نه هجي ته هيئن کولي ڏسڻو پوندو. ائين ٿيندو آهي نه ڀئي. ته هاڻي ان ڳالهه کي وري ابتو ڪري ڏسو. اصل ڪلپ ورڪش سرڳ ۾ آهي، انهي هيٺان توهان ويو. ڇا چيم؟ اصل ڪلپ ورڪش آ، انهي هيٺان ويو، پر توهان جي شرڌا نه هجي، ڀاونا نه هجي، وشواس نه هجي، ڦل ملندو يا نه ملندو؟ واه شاباس. اصل ڪلپ ورڪش آهي، توهان جي ڀاونا ڪونهي، توهان جي شرڌا ڪانهي، توهان جو وشواس ڪونهي. ڪلپ ورڪش جو ڇا؟ ڪلپ ورڪش جو پيء ڀڳوان آهي، اهو به ڦل نه ڏيندو. ڇا چيم؟ ڀڳوان آهي بنا شرڌا جي. شرڌا نه هجي ساڻ ته مهراج ڇا ڪندو؟ ضروري ڇا آهي؟ دنيا ۾ ڀڳوان ضروري ناهي، اسان جي سڪ ضروري آهي. ڀڳوان کي پاڻي آڻيندي؟ ماڻهو دنيا ۾ سڪ جي پٺيان ڪير به ڪانهي، اصل شيء جي پٺيان نه پئبو آهي، نقل جي پٺيان هر ڪوئي پوندو آهي. ڀڳوان جي پٺيان توهان سڀئي پئجي سگهو ٿا. دنيا جي شين جي پٺيان پئجي سگهو ٿا، دنيا جي ٻين ڳالهين جي پٺيان پئجي سگهو ٿا، پر ڀائي توهان سچ ٻڌايو سڪ جي پٺيان، شرڌا جي پٺيان، وشواس جي پٺيان ڦل ڪير ڏيندو آهي؟ ڦل دنيا ۾ هڪڙي ڳالهه ڏيندي آهي، توهان آرام سان ويهي رهو، ٿڪجي ويندا وري. پريم سان چئو شري رام. ماڻهوء کي سڪ کپي اها ضروري آهي. تان سڪ تنهنجيء ۾ ستگر دلڙي دانهون ڪري. پرڀو تنهنجي سڪ ۾ منهنجي دل ۾ اهڙي ڀاونا ٿي جو مون کي تنهنجي ياد اچي. ائين ته ڀڳوان سڄو ڏينهن ويٺا آهيون ڀڳوان جي ياد ناهي پر سڪ واري کان ڪڏهن ڀلجندو ناهي. ائين ڀڳوان ڪنهن کي ياد ايندو ناهي ۽ سڪ واري کان ڀڳوان ڀلجندو ناهي. ڇا چيم؟ جنهن کي سڪ هجي، شرڌا هجي، پريم هجي، وشواس هجي، ان کان ڀڳوان ڀلندو ناهي ۽ جنهن کي سڪ ناهي، شرڌا ناهي، ان کي ڀڳوان ياد ايندو ناهي. ڀڳوان ساڳيو آهي، جتي آهي الائي آهي الائي ناهي، توهان به ڪونه ڏٺو آهي، مان به ڪونه ڏٺو آهي، توهان به ڄاڻو ٿا، مان به ڄاڻان ٿو، هر ڪا ڳالهه پڪي آهي، پر سچائي ڪنهن جي آهي؟ جنهن کي سڪ آهي، ان کي ڀڳوان به آهي. ان جي لاء آهي به، ان جي اڳيان به آهي، ان جون سڀ ڳالهيون پوريون به ڪندو آهي ۽ جنهن کي سڪ ناهي ان جي لاء ڪجهه به ڪانهي. نه ستسنگ آهي، نه سنت آهن، نه مهاتمائون آهن، نه دنيا آهي. هڪڙي ڳالهه توهان کان پڇان، ڀڳوان ته پري جي ڳالهه آهي. مون کي ڇا آهي گهڻيون ڳالهيون شاسترن ڏاڍا گهڻا سمجهه ۾ ئي نه اينديون آهن، دماغ ئي خراب ٿي وڃي. توهان جو ڀاء آهي توهان سان گڏ، ڇا چيم؟ سڳو ڀاء ڏٺو اٿو؟ گڏ هوندو آهي نه توهان سان، پر سڪ ڪانهي. پاڻ ۾ پريم ڪونهي ته ڀاء آهي ڪي ناهي؟ ڀڳوان ته پري جي ڳالهه ٿو چوان، ڀاء ٿو چوان، تان جو ڀائي پيء آهي، تان جي شرڌا آهي. اڙي گنگا جو گانو ته سڀني ٻڌو آهي نه، ڪهڙو گانو آهي ڀائي؟ مانو تم گنگا مان هون. نه مانو تو بهتا پاني. مانو تو مين گنگا مان هون نه مانو تو بهتا پاني. سائين سڌي ڳالهه آهي اها ته سڀني ڏٺي آهي نه ڀئي مان چوان سائين ڀاء سان تون پريم ڇو نه ٿو ڪرين؟ چيائين، سائين، ڀاء ٿوري، اهو ئي پريم نه ڪندو آهي، ڀلا گنگا سان ته پريم ڪر ڀلا. نه، گنگا سان به پريم ڇو ناهي؟ اڙي، تنهنجي من ۾ ڪٿي خلل آهي، توکي شرڌا ڪانهي، توکي وشواس ڪونهي، توکي پريم ڪونهي، ته تنهنجي لاء دنيا ڪجهه آهي ئي نه، نه دنيا آهي نه ڀڳوان آهي. ٻئي ڪونه اٿئي، تنهنجي لاء اوندهه کان سواء ڪجهه به ناهي. تنهنجي جيون ۾ اوندهه ئي اوندهه ٿيندئي، انڌيرو انڌيرو ٿيندئي، دک دک ٿيندئي، ڪڏهن به توکي سک نه ملندو، ڇاڪاڻ سک ملندو آهي سڪ ۾. جنهن کي سڪ آهي، جنهن کي پريم آهي، جنهن کي شرڌا آهي، جنهن کي وشواس آهي، ان لاء سڀ ڪجهه آهي. ان کي ڪنهن ڳالهه جي ڪمي ڪونهي. چيائين سائين اها ڳالهه چئو ٿا. مان چيو مان ڀلي چوان توهان ته آستڪ ماڻهو آهيو مڃيندا آهيو. ڪهڙي به ناستڪ کي ڪوٺي اچو. رام کي ته راوڻ مڃي يا نه مڃي، ان جي اڳيان شري لڳائي يا نه لڳائي، پر منهنجي ڳالهه جي اڳيان ان کي شري به لڳائڻي پئي. پريم سان چئو شري رام. سڪ جي ڳالهه راوڻ کي نه کپي سڪ. ان کي به کپندي آهي. چيائين مان آيو هوس مندودري کي تنهنجي وٽ، تو وٽ سڪ جي لاء، پريم جي لاء نه مليو، هاڻ اتي هليو ٿو وڃ. ان کي به کپي. رام کپيس يا نه کپيس پاڻ کي خبر ناهي. مان نه چئي سگهان. ڪڏهن ڪڏهن مان اهڙي ڳالهه چوندو آهيان پوء مان چوندو آهيان تون الائي ڇا ٿو چئين اسان کي سمجهه ۾ ڪونه ٿي اچي. ڀائي سمجهه ۾ ڏکي ڳالهه آهي نه. سڪ هوندي ته سڀ ڳالهه سمجهه ۾ ايندي. سڪ آهي، پريم آهي. جي پريم آهي ته سڀ ڪجهه آهي. تان به آهيو مان به آهيان. نه ته تان به نه آهيو مان به نه آهيان. ڪچي ڳالهه ڪي پڪي ڳالهه. ڀائي پريم آهي ته پوء تان به آهيو ۽ مان به آهيان. حاضر ويٺا آهيون، گڏ ويٺا آهيون. ڀلي ڪٿي به هجون، گهر هجون، هتي هجون پر آهيون. ۽ جي سائين پريم نه آهي ته پوء ڇا آهي؟ صحيح انهي ڪري سائين جن کي پرارٿنا ڪندي ڀڄن ۾ چون ٿا، ٿو سڪ سان سيس نوايان سائين، مان توکي نمسڪار ته ڪيان ٿو، سڪ سان، شرڌا سان، پريم سان، وشواس سان، پوء تون مون تي پنهنجي ڪرپا ڪر. چيائين، جي تنهنجي سڪ آهي ته ڪرپا ته ٿيندي ٿيندي، انهي ۾ ڪوئي رڪاوٽ جي ڳالهه آهي ئي ڪانه، ۽ جي سڪ ناهي ته پهرين خبر اٿو ڪيئن پئبو آهي، مان وري ٿوري مستيء واري ڳالهه به ٿو ٻڌايان، پريم سان چئو شري رام. اها پئي هلي رام ليلا، نه هتي رام ليلا نه ان ۾ الائي ڪس ۾ ڪٿي به ڏٺو ۽ ڏٺ ڏيکاريو هي نه ئي جيڪو ان ۾ هو ٺهندو آهي منسوخو. ڇا پيو چئي هي مهاراج؟ ڇا پيو چئي هي مهاراج؟ آپ ڪي چرڻون ۾ دنڊوت سوئي پار هو. معنيٰ هي مهاراج! آپ ڪي چرڻون ۾ دنڊوت سوئي پار هو. معنيٰ، ڀئي مهاراج تنهنجي چرنن ۾ ڏنڊوت سويڪار هجي. ائين ٿو پيري پئي ته هن چيس ڇا ٿو چئين؟ چيائين، ڏنڊي جهڙي ٿلهي سوئي هجي، اها تنهنجي پير جي آرپار. پير ۾ ڪو ڪنڊو لڳئي، هلڻ ٻلڻ بند ٿئي، پيري پوڻ جو اهو حساب آهي. اسان کي من ۾ سڪ ته هوندي ڀائي، ڪوڙي ڳالهه ناهي. شرڌا به هوندي هئي، پريم به هوندو هو، پر ماء کي پيري مان نه پئيندو هوم، ان کي چونڊڙي هڻندا هئاسين. چوندي مئا ڇا ٿو ڪرين؟ ڀئي هيئن پير سٺي طرح پئونس، پيرن تي هٿ رکون، پر هيء چنڊڙي آهي نه، اها ان جي ماء کي پيري پوڻ ۾ هڻ. پوء چئي ٿي ڇا ٿو ڪرين؟ چئي توکي پيري ٿو پوان. پر ائين معنيٰ ڀئي پريم نه هو، نه پريم هو، اهڙي ڳالهه ناهي. اهو ته ڀئي پنهنجي اندر جي ڳالهه آهي، ڪوئي وڙهياسين ته ڇا ماء سان. جنهن کي وري پريم ۽ پريم هو به وري ٿورو نه هو، لڳ ڀڳ گهڻو ئي هو. جنهن سان به پريم هجي، مون کي خبر ناهي ڪنهن سان، ته ماء سان ته گهٽ هوندو وڌيڪ هوندو، توهان ٻڌايو. هاڻي مون کي ڪوئي توهان جي ووٽ جي ضرورت ڪانهي، پر هڪڙي ڳالهه آهي، مون کي سچو ئي هو. گهر ۾ هونداسين، پوء وئي پيري پئبو هو، پيري ڪيئن پونداسين ٻڌايو. ائين ٻڌايانو ته اٿو نه، پيري پئي ڪري، پوء چئي ڇا ٿو ڪرين؟ چي آسيسان ٿا ڪر نه، چي چونڊڙي ٿو هڻين. پر هن کي به پريم هو، اسان کي به هو. ۽ چونڊڙي ڪو زور سان ٿوري، مڙئي ڌيري هڻبي آهي، مستي ڪبي آهي. پر هڪڙي ڳالهه جي سڪ آهي ته سڀ ڪجهه آهي. ڦل ملي ڪي نه ملي، آئون توهان کان ٿو پڇان، پريم سان پياسين، چونڊڙي پاتيسين، پيري نه پياسين، پر سڪ هئي ته ان جو آنند هڪڙو الڳ هوندو آهي. پريم سان چئو شري رام. ڀڳوان جو نالو آهي، هو شرن ۾ جيڪو اچي ان جي رڪشا ڪندو آهي. نانء تنهنجو شرني پالڪ، ٻڌي آيو آهي ٻالڪ، ڪر مهر ميا تون مالڪ، مان داون تنهنجي آهيان. پرڀو مان تنهنجي داون آهيان، تنهنجي شرڻ آهيان، تون مون تي ڪرپا ڪر، ڇو تنهنجو شان ڪوئي ٿورو ناهي، آ شان تنهنجو گر شاهي، تون هيڻن جو همراهي، تون بي راهن جو راهي، ڪو مٽ تنهنجي مٽ نه ڀانيان. ڪوئي تو جهڙو ٻيو هجي ائين آهي نه. سڀني کان وڌيڪ منهنجي لاء تون ئي آهين ۽ توکي مان نمسڪار ڪيان ٿو. مان ڪهڙو آهيان؟ مان ٿورو ڏوهه وارو آهيان، گناهه وارو آهيان، ڪپٽي آهيان، ڪروڌي آهيان، ڪامي آهيان، پر تنهنجي وري هڪڙي ٻي ڳالهه آهي، تون ان کي معاف ڪرڻ وارو آهين. ههڙو بندو ڪوي ٿيو آهي. پرڪرما جي رستي ۾ ان جو آشرم ايندو آهي. بندرابن ۾ ڪير پرڪرما اهو چئي ٿو ته ڀائي ڀڳوان کي چيوسين ته آئون دين آهيان، هين آهيان، اڌم آهيان، پاپي آهيان، تون ڪرپا ڪري مون کي پار ڪر. چيائين يار آئون پاپي واپي هاڻ نه پار ڪندو آهيان. مجھ سي اڌم اڌين يي اڌاري نه جائين گي. ته هن وري چيو تو دين بنڌو آپ پڪاري نه جائين گي. چي تون ڀلي نه پار ڪر پر تنهنجو نالو هڪڙو دين بنڌو اٿئي اهو نالو ڪٽ. ان تي ڪراس ڪري ڇڏ. اهو وري پوء تون چئو نه ڀئي مان دين بنڌو آهيان. جي دين بنڌو چوائين ٿو ته دينن تي ته ڪا ديا ڪر نه. تيئن ڀڳوان آهي. دينن تي ڪرپا ڪندو آهي، اهو اسان جا ڏوهه گناهه سڀ معاف ڪندو آهي. پرڀو، مان ڪپٽي، ڪروڌي، ڪامي، تون بخشند آهين سوامي، ڪهي ٽيئون انتريامي، مان تنهنجو داس چوان. پرڀو، مان تنهنجو داس آهيان. سيوڪ آهيان، سيواداري آهيان، توکان سڀئي ڏوهه گناهه مان انهن جي معافي وٺان ٿو، مهرباني ڪري ڪرپا ڪري منهنجي ڏوهن کي نه ڏسي ڪري منهنجي سڪ پريم شرڌا کي ڏسي ڪري ۽ تون ان کي پار ڪر. تون ساري جڳ جو والي. ساري جڳ جو والي. ڇڏين ڪنهن کي ڪينڪي خالي. تون ساري جڳ جو والي. ڇڏين ڪنهن کي ڪينڪي خالي. ڪٽ ڪرمن جي تون جالي. ڪٽ ڪرمن جي تون جالي. مان ڏوهه بديون بخشايان. مان ڏوهه بديون بخشايان. مان سوالي تو در آهيان. مان سوالي تو در آهيان. هي ستگر سوامي تون. هي ستگر سوامي تون. ڏي نام جو دان ديالو. ڏي نام جو دان ديالو. ڪنهن مهاتما هي پنج ڳالهيون فڪس ٻڌايون آهن، ديش ڪال ڪرتا ڪرم، وچن ويچار وهين. ديش هجي ڪهڙو به ديش هجي، انهي ۾ ديش جو ڪوئي واسطو، ديش معنيٰ زمين، ديش معنيٰ ڪائي جڳهه، ديش ديش معنيٰ ڪائي پليس، ديش معنيٰ ڪوئي ڪنٽري، ائين به سمجهو جيڪي، ديش جو سڀ معنيٰ. اهو ديش سٺو آهي يا خراب آهي، جڳهه سٺي آهي يا خراب آهي؟ چئي هيء جڳهه سٺي آهي، هيء جڳهه پوتر آهي، هيء جڳهه اپوتر آهي، اها صرف اسان جي ڀاونا سان ڦل ملندو آهي. ديش، ڪال، وقت، وقت سٺو آهي يا خراب آهي؟ ٻڌايو. وقت ساڳيو ئي آهي، جهڙي تنهنجي ڀاونا، جهڙي تنهنجي شرڌا اهڙو ڦل. وقت سان ڪوئي مطلب نه، ڇنڇر جو ڏينهن سٺو هجي يا نه هجي، پر جيڪي ڀاونا رکي چوندا آهن اسان کي ته گرو مهاراج جي ڏينهن تي ئي هي ڪم ڪرڻو آهي ته ان کي شنيء وارو ڪو حساب ڪتاب نه لڳندو آهي. پر ديوتا آهي، شني آهي، اهو ڪهڙو آهي؟ شني ديوو روي پتر، هڪ ته سج جو پٽ آهي ۽ شو ڀڳتو يماگرج، شو جو ڀڳت آهي ۽ يم جو وڏو ڀاء آهي، يمنا ۽ تاپي نديء جو به ڀاء آهي، جيڪي سمجهو. پر اهو ڪهڙو آهي، سدائين پنهنجي نظر کي هيٺ ڪري نمرتا ڀاو سان هلندو آهي. پوء ماڻهن کي تڪليف ڇو ايندي آهي؟ چي ماڻهن کي پنهنجي ڀاونا انوسار ڦل ملندو آهي. جهڙي جنهن جي ڀاونا هوندي آهي. چي سائين هن کي ڀاونا ڀلي ڪيئن به آهي پر هن کي شنيء جي دشا لڳل آهي. چي پوء براهمڻ کان پڇيس ڪيئن لهندي؟ چي ان تي تيل چاڙهي اچ نه. ته هن ته تيل ڏٺو ئي ڪونهي. تو ڀاونا رکي ته اهو ڀاونا رکڻ سان تيل ڪوئي ائين ٿوري آهي ڀئي تان ڪوئي ڀئي ڪير چئي ته ڀئي سو گرام نه چاڙهه 50 گرام نه چاڙهه يا 500 ڪلا چاڙهه اهڙي ڪجهه ناهي. چاڙهڻ واسطي گهڻئي چاڙهيندا آهن، دٻا دٻا ماڻهو چاڙهيندا هجن ڀلي جيڪي چاڙهيندا آهن پر ڦل ڪوئي دٻي تيل سان نه ملندو آهي جيتري شرڌا هجي. تو شرڌا سان جيڪر 50 گرام به تيل چاڙهيو آهي پر تيل چاڙهه ئي نه تنهنجي ڀاونا کي ٺيڪ ڪر ٻڌاء ڇا ٿيندو؟ چي ته شنيء جي دشا آهي نه پاڻهي مٽجي وئي. چي شنيء جي دشا ڪونه مٽجي وئي تنهنجي دشا مٽجي وئي. تنهنجي من ۾ جيڪا ڀاونا کوٽي هئي ٿوري سٺي ٿي وئي توکي شني ديوتا سٺو ڦل ڏئي ڇڏيو. ڪهڙو به گرور گرهه جيڪو آهي اهو ڪوڙ ڪرور نه هوندو آهي. تنهنجي ڀاونا جو ڪٿي نه ڪٿي سڀني هنڌ ڦير ٿيندو آهي ته ديش ڪال، وقت ڪهڙو خراب آهي ڪي سٺو آهي؟ چي تنهنجي ڀاونا جهڙي. ديش ڪال، ڪرتا، ڪوئي ڪم ڪرڻ وارو سٺو آهي ڪي خراب آهي؟ چي تنهنجي ڀاونا ڪهڙي آهي؟ جهڙي تنهنجي ڀاونا اهڙو ڪرڻ وارو ڪم ڪري ڏيندو. ڪرتا، ڪرم، ڪرم ڪهڙو سٺو آهي؟ چيائين بابا ڀاونا سان ڪرم ڪر، جي سٺو ڀاء ڪرم رکي ڪري، سٺي ڀاونا رکي ڪري ڪرم ڪندي ته سٺو ڦل ملندئي، پر ڪرم ساڳيو ۽ ڀاونا کوٽي، ڦل ڪير ڏيندو؟ مان ته هڪڙي ڳالهه سئين سڌي هڪڙي ئي ڳالهه تي هلون ٿا، ڀئي جيڪا پنهنجي ڀاونا سان ڪم آهي يا دنيا جي سڀني ڳالهين سان ڪم آهي؟ چي سڀ ڳالهيون هڪ پاسي، ڀاونا هڪ پاسي. سنسار ۾ ٻه شيون آهن، هڪڙو ڀاء آهي، هڪڙو ڪرم آهي. جهڙو جهڙو ماڻهو جو ڀاء هوندو آهي، اهڙو هو ڪرم ڪندو آهي. جي ڀاء سٺو رکي ته ان جو ڪرم به سٺو هوندو. ته تنهنجي سڪ هجي، اهو ڀاء جو ڪم آهي. شرڌا هجي، پريم هجي. پوء تنهنجي ڀاونا اها سٺي ڀڳوان ۾ جيڪر ٿيندي آهي ته ڀڳوان به توکي سٺو ڦل ڏيندو آهي ۽ جي کوٽي ڀاونا هجي ته ڀڳوان به ڦل توکي کوٽو ئي ڏيندو، سٺو ڪم نه ڏيندو. ڪرشن ڀڳوان ۾ ڪنهن جي ڀاونا ڪهڙي هئي، ڪنهن جي ڀاونا ڪهڙي هئي. پر هاڻي ڪرشن ڀڳوان به تان ڪونه ڏٺو آهي. رام ڀڳوان به تان ڪونه ڏٺو آهي. سج تان ڏٺو آهي ڇا آهي؟ برا هي خيال نر تيرا. پنهنجي ماڻهوء جو خيال خراب هوندو آهي يا سٺو هوندو آهي. روي ڪو اري الو جاني. ڇا چيم؟ سج کي دشمن سمجهندو آهي ڪير؟ الو. روي ڪو اري الو جاني ۽ منش ماني سجن تان ڪو. ماڻهو چوندا يار سج اڀري اسان آنند ٿي ويندو هلي اسان شڀ ڪرم ڪري سگهنداسين، سوريه نارائڻ جو صبح اٿي درشن ڪنداسين، ان تي جل چاڙهينداسين، اسان جي جيون ۾ ڪجهه آنند ٿي پوندو، روشني ٿي پوندي. روي ڪو اري الو جاني، منش جاني سجن تان ڪو. الو انڌو، الو ڇا ٿيندو آهي؟ انڌو ٿي ويندو آهي سج نڪري ته. منش روشن، ماڻهو وري روشن ٿيندو آهي. روي ڪا دوش نا ڪوئي. سج جو ان ۾ ڪوئي ڏوهه ڪونهي. آهي؟ سج جو ڏوهه ڪونهي، تنهنجي ڀاونا جو ڦل آهي ته ديش ڪال ڪرتا ڪرم وچن. هاڻ ڳالهايون ٿا، مان ڀلي ڇا به چوان، توهان جي ڀاونا جيڪر سٺي آهي ته سٺو سمجهندا ۽ نه ته آئون خالي کلان، ائين کلجو ٿو. هن کل کي ڏوهه ڪيوسين يا تنهنجي ڀاونا ۾ خلل آهي ته منهنجي کل به توکي نٿي وڻي ۽ توکي تنهنجي ڀاونا سٺي آهي ته منهنجو گهٽ وڌ ڳالهائڻ به توکي خراب نٿو لڳي. ائين ڇو؟ ڀئي ڇا به ڳالهايان، خراب ڳالهايان يا سٺو ڳالهايان، جيڪر ڀاونا توهان جي سٺي آهي ته سٺو نظر ايندو ۽ نه ته سٺو ڳالهايان ته به خراب نظر ايندو ته سٺو ڳالهائڻ هوندو آهي يا سٺي اسان جي خيال هوندو آهي؟ اسان جي ڀاونا جهڙي هجي. جي ڀاونا اسان جي سٺي آ، ڀاونا آهي صفا تو. سڀني پاسي نقصان ته پوندو ئي نه، نفعو ئي نفعو ٿيندو. پر جيڪر ڀاونا تنهنجي ٿوري گهٽ وڌ آ، اٿئي بد ڀاونا ته پوء ڇا ٿئي؟ پوء سڄو سودو جيڪو ڪئي ڪمائي چٽ ٿي ويندي هلي. ان مان توکي نقصان ئي پوندو. سٺي مان سٺو ڦل نه ملندو، خراب ڦل ملندو. خراب مان به سٺو ڦل ملندو، ڪٿي ڀاونا جي انوسار. ته اسان جي سڪ هجي، اسان جي شرڌا هجي، اسان جو پريم هجي، اسان جو وشواس جي پرماتما ۾ پورو آهي ته پرماتما اسان تي ڪرپا ڪندو. هيء جوٺو جڳت پسارو، هيء. جوٺو جڳت پسارو. ڪري تنهن کان مان ته ڪنارو. ڪري تنهن کان مان ته ڪنارو. اچي تنهنجو وتم سهارو. اچي تنهنجو وتم سهارو. ٻيو ڀروسو نا ڪو ڀانيان. ٻيو ڀروسو نا ڪو ڀانيان. ڏي پريم سندو گر پيالو. ڏي پريم سندو گر پيالو. آهي جنهن ۾ نشو نرالو. آهي جنهن ۾ نشو نرالو. ڪر منهنجو اندر اجالو. ڪر منهنجو اندر اجالو. مان گيت هريء جا ڳايان. مان گيت هريء جا ڳايان. ڪهي ٽيون ڪرپا ڌاري. ڪهي ٽيون ڪرپا ڌاري. ڇڏ ليکو جم جو واري. ڇڏ ليکو جم جو واري. وٺ ڀو ساگر کان تاري. وٺ ڀو ساگر کان تاري. ٿو چرني سيس نوايان. ٿو چرني سيس نوايان. مان سوالي مان سوالي مان سوالي تو در آهيان. مان سوالي تو در آهيان. هي ستگر سوامي تون. هي ستگر سوامي تون. نام جو دان ديالو ڏي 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 نام جو دان ديالو ديالو ڏي.